በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ክቡራትን ከመዓምቅ ልቢ ዝተናፈቅኩም ደቂ ቅድስት ቤተ ክርስቲያን ተኸታተልቲ መደብ ሕያው ኣይጓሳ፣ ከመይ ቀኒኹምን ከመይ ወሪሕኩምን? እምበኣር ብሩኻት ደቂ ቅድስት ቤተ ክርስቲያን፣ ናይ ሎሚ ኣርእስተ ትምህርትና ኮም ቤትናስ እግዚኣብሔር ዝሕጐሰሉ ቤት ድዩ? ብሓቂ ኩላህና እንተ ብኽራይ ድዩ እንተ ስድራና ዘውረሶና ድዩ? ኩላህና ገዛ ኣለና፣ ኩላህና እንነብረሉ ቤት ኣለና። እንተኾነ ግን እቲ ሕቶ እዚ እዩ፣ ኮም ቤትናስ እግዚኣብሔር ዝሕጐሰሉ ቤት ድዩ? ስለዚ ዓብዪ ምልክት ሕቶ ኣሎ፣ ዝተደራረበ ምልክት ሕቶ ኣሎ። ኮን ቤትናስ እግዚኣብሔር ዝኸበረሉ ቤት ድዩ? ኮን ቤትናስ እግዚኣብሔር ዝሕጐሰሉ ቤት ድዩ? እምበኣር ብሩኻተይ፣ ኩላህና ካብ ነፍሰይ ጀሚርካ ቤትና እግዚኣብሔር ዝሕጐሰሉ ቤት ክኸውን ድሌትና እዩ። ሓደ ሓደ ግዜ ግን ብምትእትታው እቲ ናይ ጥንቲ ጸላኢና ዝኾነ ዲያብሎስ ቤትና እግዚኣብሔር ዘይሕጐሰሉ ቤት ይኸውን ብምልኣት እኳ እንተበልና እንተዘይበልና፣ ብገለገለ ነጥብታቱ ግን እግዚኣብሔር ዝሓዝነሉ ቤት ኮይኑ ይረአ። እስከ ኩላህና ሎሚ ነዛ ናይ ዕለት ትምህርቲ እዚኣ ብምስማዕ ብምክትታል ነፍስናን ቤትናን ንመርምር። ካብቲ ደስ ዝብል ኣብዚ ምድሪ እዚ ቤት ከም ዘለና ዝሕጉሰና ነገር እንታይ እዩ? ሓደ ብመጀመርታ ሓደ ሰብ ካባብ እንዳ ሰብ ዝህልዎ ሰላም ኣብ ቤቱ ዝህልዎ ሰላም ይበዝሕ። ምክንያቱ እቲ እንዳ ሰብ ብምብፃሕ ናኣትዎ ግዜያዊ ቤትካ ግን ድላይካ ዓይነት ንጥፈታት ብሙሉእ ናፅነት እትረኽበሉ ቤት እዩ። ሰብ ካብ ስራሕ ውዒሉ ናብ ገዝኡ ክምለስ ከሎ ይሕጐስ፣ ደስ ይብሎ። ስለምንታይ? ምክንያቱ ናብ ገዝኡ ክዕርፍ ስለ ዝኾነ። ከምዚ ሓደ መርዓዊ ገና መጀመርታ ወርሓት ናይ መርዐኦም ካብ ስርሑ ናብ ገዝኡ ክምለስ ከሎ ባህ ዝብሎ፣ ምክንያቱ ሓደ ናይ ገዛ ነብሱ ገዛ ኣለዎ፣ ኣብኡ ሰበይቱ ክትፀንሖ እያ፣ ተዳልያ ክትፀንሖ እያ። ስለዚ ልክዕ ከምኡ ድማ እንታይ ዝረአየና እቲ ነፍስና ኣብዛ ስደት እዚኣ ትቕመጦ ዘላ ምቕማጥ ግዜኡ ምሰብቅዐ ናብቲ ጥንታዊ ቤትና ናይ ሰማይ ክንከይድ ምዃና ንሪኢና ንዘኻኸር። ስለዚስ ኣምላኻዊ ይፅበየና ኣምላኻዊ ቤት ኣዳልየና ኣሎ። ስለዚ እዚ ምድሪ ዘሎ ቤት ነቲ ሰማያዊ ቤት የዘኻኽረና። ስለዚ ብልክዕ ወረስቲ ናይቲ ኣብ ሰማይ ዘሎ ቤት እግዚኣብሔር ክንከውን እንተኮይና ናይ ግድን ሕጂ ብዝኸለና ንመንግስቲ ኣምላኽ ከነስተማቐራ ክንክእል ኣለና፣ ንመንግስቲ ኣምላኽ ስክንጥዕማ ክንክእል ኣለና። ስለዚ ብሩኻተይ ናብዘን ትሽዓተ ነጥብታት ነቶ ዘለናዮ ቤት ቤት እግዚኣብሔር ምዃኑ ይርዳአና ዶ? ነፍሰይ ነፍሲ ማተ ይብሉ ስድራና ሲ ኩላህና እዛ ገዛ እዚኣ ስናተይ ገዛ ገሌልና ኢና ንትፍነነላ። እንተኾነ ግን ቤት እግዚኣብሔር ምዃና ሲ ይርዳአና ዶ? ዘማሪ ዳዊት እንታይ ብል ምድርን ምልኣቱን እግዚኣብሔር ምድርን ምልኣቱን ስን እግዚኣብሔር ኩሉ ምድሪ ዘሎ ስናይ እግዚኣብሔር ኣብ ጸሎተ ሃይማኖት እንታይ ንብል ዝርአን ዘይርአን ዝፈጠረ ኩሉ ናቱ እዩ። ኣብ ቅዳሴ እንታይ ንብል ኣሓዝየ ኩሉ። ስለዚ ብሩኻተይ እግዚኣብሔር ከም ዝሃበና ነስተውዕል ዶ? ሓደ ሓደ ግዜ እኮ ኣብዚ ውሽጢ ገዛና ኮይናስ ንዕርምርም ኣይነመስግንን። ምክንያቱ እግዚኣብሔር ኣጉዲልልና ንብል እምበር ሂብናስ ኣይንብልኒ ኢና። እግዚኣብሔር ወሃቢ ምዃኑስ ንርስዕ ኢና። እዛ ቤት እዚኣ ንባዕላ ብኽራይ ገዛ ትኹን ብውርሻ ትኹን ብዝተፈላለየ ዓይነት መልክዕ እግዚኣብሔር ብዝሃበና ጸጋ ብዝሃበና ሓይሊ ሰሪሕና ዋላ እኳ ብርሃፅና ይኹን ግን ሰብከ ኩሉ ሰናይ ነገር እንተረኣየስ እዚ ውህበት እግዚኣብሔር ይበል። ስለዚ እዛ ገዛ እዚኣስ ብዝተፈላለየ መልክዕ ስ ውህበት ናይ እግዚኣብሔር እያ። እምበኣር ናቱ ካብ ኮና ቤትና ፍቓዱ ይፍፀመሉ ዶ?
بيتناس في الساميتات ناي نفسي جزو في الصمرلوس وي في الساميتات ناي سقا دليتات ناي سقا ديو نمالا ألوس وي دليتات ناي نفسي كل جزية نفسنا تدوليو خالي سقانا تدوليو مكالي انت قونا قن كابتزي حزن حدا جزية زي كونس مبزحته ولا تون بيتا كريستيان بوزح جزية نمالا لس أما حبر زينو بكر أب كداسي زينو بكر بيتنا كاب دليت سقانا كاي غرتا كاب دليت نفسنا دليت سقانا زمالا اللي بزح انبهر بروخاتي بيتنا برقز اكزي ابي هرزو حقو سولو بيت كخون انت خوينو انت كنقبر عنا ازاز حقو سولو تبن قاسي ابتقرين انت حصرتني ابقان قوى انجلش simple present continuous tense ازي امت يا زلا that means the action we have to do it every day زي حقو سولو خلو قزي زي تحقو سولو يكونا نزلا اب حلو فايكونا نزلا بزلا اب حلو ايكونا نزلا بزلا ولا تحجزو اللو حلو حقو سكزي ابهير اب بيتنا كغزل كخلالو سلازد ما قدام اي نقر بيتنا كزي ابهير زي حقو سولو بيت كخون انت خوينو بيتنا سولو تسولو يولو بيت كخون سولو تكن بالكلنا انتاي مالتي لومي مساخاتكم بوزا حق تغسطات اي كاتوني أستون تنوتات حيزي غريبة زلوخ سلازو بروخاتي صلوت مالت انت مالت صلوت مالت مسك زي أبيهر مزرع مالت صلوت مالت يتكان أبيك زي أبيهر حف مدمان صلوت كابيك زي أبيهر ملمان سلازو سكول لك زيس بيت ناس كمتي كدس أرتولوكساويت بيت كريستيان نهيبات النازل لا سرعات شوعات تكزي نمعات صلوت هالو مزحف شوعات ساعتات زبل مزحف لنا كل قاسك انت زي سألنا يوم بمتى انت أبي نفسنا زحب الناس توحدة توحدة نقوه قد مسرح مبارنا كاب سرح مسمزانا قد مدكاسنا فرك ليتس نسللو بيت ناس بيت صولو ديو كل قزيس قزي أبي هيروكو دمسنا خسمعي بهجي قزي أبي هيروكو ينافقي دمسنا خسمعي سي ينافقي كاب تزحزن مبزحته قزيه እዚ አብሄር ከሰማዓና ነውህ አመታት ሐረር ይሉ እንደሐለው ሆሎ ለህና ግና ነቶም ዘይሰምዑና ሰባት ደውልና ሎም ቴሌፎን ዘይላዓሉና ሰባት ቦኦም ንሐረ ቦኦም ንሐዝን ወዚ አብሄር ዳ ሐዘኑ መጠን ክንደይ ኮይኑ ሎ በትናህና ይወት ወይ አካይዳ ተነፈረ ስለዚህ ቤትና ቤተ ጸሎት ከሆነ ይባል ነግድን ጸሎት ማለት ምስጋና አይ ጸሎት አይነታት አለው ሐደኻቡ ምስጋና አይ ስለዚህ ቅድስ ቤተ ክርስቲያንና አብሽው አደ ሰዓታት ይሆናል መጽሐፍ ቅዳሴ ይሆን እና አቁቶ ለገባሪ ሰናያት ይላት ይችላል ምስጋና ብሩኻተይ እግዚአብሔር ጸሎትና ከሰማይ ይደልኝ ስለዚህ ቤትና ብርክስ እግዚአብሔር ዝሕጎ ሰሎ ቤት ከሆነ ተቆይኖ ላይ ግድን ከሰለከላለና አጋይሽ መጽዮም ላይና ሰዓት ጸሎትና አይነኩር ምሰባት ቆጸራለና ይልና እትምስ እግዚአብሔር ዘለና ቆጸራ አይኖ ኩሮ ካልአይ ወንጀል ዝንበበሉ ቤት ምስኸው ወንጀል ዝንበበሉ ቤት ምስኸው ኩልና ሲ መጽሐፍ ቅዱስ አቤትና አስነከፍዶ ወንጀል መንባብ ማለት እንታይ ማለት ወንጀል መንባብ ማለት ድምጽ አምላክ መስማት ዝሆነ ሰብ ደብዳቤን ተመዚዎ ወይ አብ ሞባይሉ ናይ ሜሴጅ ድምጽ እንደፈር ሰሚዑ እንታይ ገበር ቀልጢፉ ነታ ሞባይል ዋላ ማኪና ይዝውር ይሃሉ ክፈልጥ ይደል ታይት መስይዝ ለመለኸው ባርካብ ዝኹሉ ውፅእ እሞ ንበል ካብ ምድሪ ዘይኮነስ ካብ ሰማይ ዝመፀ መልእኽቲ ኣለና ካብ ፍጡር ዘይኮነ ካብ ፈጣሪ ንፍጡራቱ ዝተላእኸ ዝተፃሕፈ ደብዳቤ ኣለና እስከ ኩልናና ከፊትና ንብ ወንጀል ማለት እንታይ ማለት እዩ ወንጀል ማለት ቃል ትርጉሙ ዘሐጉስ ብስራት حدا حدا جزيكو ولا تعمل سخن زي نسمع فليتنا عندها لنا نبتسب ندولنا اسك ابزي رقص برقصي اكزي ابيهر زحقص بسرعة تهي بنا له نخفته ننببو تحت متر عاس مقمات يأخل عباء داونا نحزو لفرحة اكزي ابيهر قصنا مع تيبنا خاني تسالمنا ننببو من بعد زي أبي هرابزي بزحمة سنة نعات سليف اللابلو
بزح تسفح بنا حانتي كابزي أبو انجل يوهنس معرف عصر شد شوت رسالة سنسل السنزل لا تغسسي انتايب اللي زي أبيهر أملخنا أب علم سببا لكم أب علم بزح سببا لكم انتو خونا قنا أجخون سلازس أبزخون يكون فتناسي أجخون زبل أملخ لنا معس أمو نزخون سمعينا أبيتنا مزحف قدوس قنزلنا مسلنا نمزحف قدوس قزية مسلنا نتوهاب قزية قزية مسل زين خلو كمتي نتون فطرات دك سبات ممهرتي بيتسب حوات أزمات قرابت قزية نبغم بقدام النت نتوهاب قزية قزية هبنا مزحف ومسلنا قنزل حدث سب دبداب بخن بكلوس بخميز وانا عينة ملكي عمبو وانت لكم بدمسة تسحفي بدمسة تسحفي ولا قازيت مهرت عباين دحر دبداب بود وداس حفا سديدات اللي مسان تعابي خوينة دمزا يزم اساني تقجل زب لنا نقرسي زر رأيني ورق تر رأيني دمزا ترأي كون مسا ونك تر رأينا تجمر سلزي ونجل مسنا نبب اكزي ابيهر كر رأينا دمسة اكزي ابيهر كسمي سلازي مبزحتو ام سبعتا بعالمنا ابوي سمس ولدنا يعبينا ابوي كل حي بلنا ابوي بحنسابينا نيرنا قن زقا يغني يبزح يبلك انا عنده تسمية وبخان هلغا المسنا نعيه بكا سمع وانجيل كفت كت حقوسي خط بحق غاش عبيتك زي ابي يرز حقوس عبيتك مخنياتو دمسو تسمع لها اعزان كان دمس عاملاخ مسمع مزا ابي اقن شعوك زي ابي هير زي حق وصلوا بيتي خوان بيتك سالساي حميت زي حمي اللو بيت مز خوان مبزحتو قزي اقايش مزو مزونا علالنا انتاي اتزبز حك الفالاتو حميتي ريخايو قماتو حسرو نوحاتو ونو سبحاتو منقستي كمزيلو خمزقيرو وانا عبا بالدخل ناسي كم دك أملاه كم دك زي أبيهر سب صلوتن أذكرتن كل صبوق نجارن كن كوني جب أمبر زعبا زخونا يخون سب يترف كابنا بالدجمة بمعارض زعبي سبات ولا كابنا زنوس سباتون كن التبابعم تزي كنا كن كافؤم كن تسلمون كن حميم أي جباني سلام انتي مغنياتو مزحف قدسنا خمزيبل اتنا تنزوه زت سلم نتنزه زت سلم نتجبن النجاد مع زنس كلتي وما كان مجزي أبيه في فناتي سلزس أبحمية أنا نقول يوم نسلمه نتوم زفت أنا يوم دم أنا زحد ومن دحر بيننا سلزي مسوس يعبون محلا خمسي حسوا هاي تمسكر خمسي كله كي تردع الناس أبزع نيبون جزية رايس كده حاتياتكم في السمينة بفلي عبد الكنستيو زرعي بوداي حنتي ما خلا ويت ويدا حن زغنت وي منفساوي سبت مزياتا تبون تولو تولو يليز بودا مهناتو علالة قبولا يكونا كابت زحزن قن حنتي صدقتي حماي زغنت وي بحميتا حدا ديقرز سغلت فلتي محازان تمزياتا قن شعوي تبون زوسق شعوي تمن كشكش دوت سمع كشكش زبن سلام انتاي مهناتو حميتا أبت البازو اللوس كتو تسار لها نتوم كالو السباس خطة تسار فيا كتو قوانا دوبم كتو قوانا تبوم كلاسي خد دقو فيا بزبالس أتقرين ياون مساعنة فات كتا كمي يوم مخبلوكم أبو خلوهم تردو بزغوانا وخينو بروخاتي رابعين نتبنا أكادا دنانا دنكو خمزو خلنا مز قلصو كلهم نكردونا ما كاداد ناسي دك اكزي ابهير مخانا مز قلصو شعيه بيتنا بحكي اكزي ابهير زحو قوصو بيز كابت زحزن وطن قنان اكزي ابهير زي فلوتو بيت مرسن بزي اللو وزتن كسام مدرشان سدحنا يتحازو مني والاتون بيت كريستيان مالالس اودات ويد ما بثل لايت يسعى ميتا ويد اوالد دكنا كابت زحزن أبيتهم مالت أبيتهم كتبت زحخة خيط كاللخاسي كم تبيت كريستيان ترينا
زحفر زحنخ زعنكف عنكف زخن خدام تتخيل سلازم ابزحتو جزي وجزاد كنا احنا عدتو خلنا عبدك we need to take time جزي اسنو وسج نحن دقني هم قال اتو بونا حرايش قال لي مخنياتو سي حاجه حاجه جزي اس ولا كهني ما سمح الله ودا فلتا تلكنا اكادادنا كم زلوا لي سنه انت هنا كن حجي كهن كما ساي كنا ندلينا زلنا اجزي ابيهر ليتن معتن كاب سماي عينتونا انا ترينا مخنا مفلات كبيرنا عبيدنا زعاتو من اسيات دك عدنا ما مهرتنا مسارحتنا تقبلوا ميلو ما بغزانا زقمتنا يوم اقايش بكا دادنا نحن نقفو خولي يبلو من مخنياتو وتاقوال اكا دادنا سبيب زي قفيح حاتير زي نويح ركيق زي ربيد مزخوين نايقدن زو ما بغز ازا اتوو سبات تعان كيفهم ينقوز وي نام نسحا زحا صبو نسحا قديفهم نام نايقدم حاتياتهم قوصل يوم غزو مسكدو وي دماني حاتيات كان بحدش حادي لهم كجمرو ويوم وي دما مسا انت زي كوني مسكال قدل كحاو بعدين وي كما اوالد حواتا انت بامنتي انت بفترت حتى زخنا أوالد حتى تكفوت سمين شلزي برد بجاخاتكم إليكم بروح الدنكاني إذا مخرزين التقاملو بيتنا إكزي أبي هرزحوك وصلوا بيت من تخون كل إكزي أم مخادنا أم موزعنا أم معرفنا أم مدكاسنا نخد دولو أكادادنا قفيح زي سبيب نويح زي حسير روبيب زي ركي أخوي بزد ما بيتنا زي أبي هير زحوق وصلوا بيت يخوي حمشاي صرف زي صرفل حدا حدا جزي سنبر أم دا كريستيان دي آتي إخات انت بتاعت خيو جزاديو انت بتقول لي توم زول لي خد صارف وتصور ما بزوج تسعة ترايسي صرف تحت سمع سلم انت إذا أبي تسعرف تنوين قست أم لخيك أتوني ما من تحنت صرف خد بنسي تحنا خا خطوص خد بنس من قست أم لخ خد حلو كاس سلم انت كحرر تخاف سماي زي سلم انت كن السماي زي تتمت سلم انت ك أبجيجا خزي تتكر أبجيجا سبات متكر كوي تزل صرف النظر نحنا كو دنينا خن كيد بحاتياتنا خن استنتن كابزي أيه محرت كل من نبر ناي سبات جيجا خر إز محرنا يلا كريستيان كابونا كم كرسوس كم كوني قبة سلازو بروخاتي حدا حدا قزيب زي ما حدا راد ديتات انتاي تركب مالتي وخن السحاق ما زاخر لواد ديتاتنا هو باتاتشن بكا انتاي اللن وريدني كماين هو صريت نسحتي اقن مستون قول مستة تالي فنيرة مين مستون قول عتي مسكالا يكون مستون قول عتي مستون قول عتي ويلك ابزل لغا زربا مستون قول عت عايزين دي دعت زعابي يتسقم إذا يوم من يوم دعتهم حد رزق بالو زلهم تتعقل كذا الدياء صرفي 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 مستمحرت نحن كان سبعة تصرف نحن متى تصرف نحن ما تعمو تفتح حزا عباين دياء أبا بيدان دياء خابان دياء تبلع زلا ستسني حد تصرف تودي نسبيتو خمس زمسالي لك كل زي خد صارف أخذ أكبر وانا يعطو عد يوم ها؟ تايو تيالا فاوري كايا سلازي تسعرف تو تيالا سلازي مسدكنا يخون مسكالي يخون كنت سعرف هاي كبار بيت ناس مرقع مرقع زمولو بيت اخوك خلال كل جزيس توم عطوتون وزعتون مسانا زنوبرون سباتسي كال مرقع كال مسقانا كال تمسقان ترايك سوم بيقو بات كوزري شدشن كدوسات أسأل مز سكالو كدوسات أسأل مز سكالو بيت ناسي كدوسات أسأل مز سكالو شعو زي أبيهر زي تحق وصلو ويدما زي حق وصلو غزالي زي حق وصلو بيت يخرون كل زي نقرأ من قدهم بسرعة بيت كريستيانا كدوسات أسأل كنسكر كلنا عبشان أخم مبرغة وغوتين أنصالو مهناتو أول جل ماتيوس معرف عسران أربعة تنقزر عسران شوعة تنتريهم مبرق كم مبرق كسام معرق
كم زبر قوم أدم ما ودك زي أبيهر كم تسيب لنا سلزس نجدن مسعد بويتا يسوس كرسوس نعلم كسانا بد نتم أمناز نورنا من نيزل آدم هيوات قوسد نتم أب عالم قالو زي سمعو تررت اللبز نورنا من نيزل آدم سقاي كدربي كم تسيب خلو إنه هو بمبرعي خمسة سلزس كلك زين مبرعي نتسلي كبيتة كريستيان وزع ابنه اللي ولق زين مبرق قصناينا نتسلي سلزس كدوسات هسا قلب مبرق سكول اللي هو مغنيات كلك زين إحنا كم كريستيان كم تعقدين ناس تزاربنا بيتنا بيت الصلاة يخون زلو كدوسات هسا قال كأني مسكوتنا يسمعهم نعوم مس نريسي صلاة نري في صلاة نتتابع ني قدرت عن التابعة عن حدقت حكيات التابعة الكدسان كلنا قالوا سألك زي أبيهر مسنري وزحنا قال إنه مهر سلزنا يقدم كدسات أسأل مزوس كله بيتنا زي أبيهر سكبوصل بيتهم بعد صاروا نرى بعد صاروا خطر أخلهم وزي حزننا قال قل سألتات أيدك عبدنا خوينهم أي نفلتهم خوينا أي قدوبنا خوينهم نحن بزي مبرق زلنا ما خلوا أي مبرع أفريقيا زلنا نصوم العرب أو يعني زحارة غوالة زبلات سلم أنت إذا أسأل زوجة أنا سكر سلم أنت إذا قال لي مخنياتو سي إذا أبيهر عملا أنت إذا بالزلو إتي حادة نحنتي كتمنا يا إلو زت أم متاسي أبا أزم موي سلزس سلم أنت هاي تمنيت نحاتيات زعدمو أسأل أبقى زانا سكر سلم أنت سألنا إذا رفت بقى زاوتنا يسكر نبعلو أبتي قلات يا معرف حموش تغيس وزول لك زي أبيهر عملاخنا كاب تفر منفس قدس مفر منفس قدس كان زي كونو سقان نفس انت تسارر تيلو تغيس وزول لك زي اندي حري أخو ماسي أبو تساوت تقوي من قصة عملاخ كم زي أتوي قليس وزول لنا كم زي ريقوا سلازي نفسنا تفي ناس كالوت كنا تفوخ أسلي ناي درفتو قزا وتنا نحنا دك أملاخ كاف كنا بروخاتي زي كم زنزم السل نجر معنا حي من سلازي بيتنا برقز زي أبي هرز خبرو اللو بيت كخون التقينو أبيتنا كدوسات أسأل مس سكر قطري شوعته تقبلت أقايش مس النخون تقبلت أقايش مس النخون أبوان جيل ماتيوس معرف عسران حموشن كابوتر سلاسان حالا مدحري زلو زي أبيهر أملخ نمن قست أملخ زاعت وسبات جيروه زلو معك أنا مسنري حادة خابتن شو تشه قاشا خويني تقبلكم نيقوم أمو علم كلمة مفتارة زدال خلفهم من قست أملخ ورسكم علم كلمة مفتارة زدال خلكم من قست أملخ ورسكم نحقوس قال تسمى سلازي بحقي زي أبيهر زي حقوس اللو بيت يخوهم بيت معس أقايش مس نغبل بيتنا زي أبيهر زي حقوس اللو بيت أقايش مس زي نغبل زي أبيهر يحزن أنا ستيرك أنا خدينك أنا يعقبك أنت نحواتك لعيلني أنت نعخا أبتزل لخايو سدت تسقاهي بي أب كلمتهم زوس روحو خات سقاهي بي سرح أبداليلك زغل لك يرى الكاسي نحاق قاشا نخندز سوما نخندز ورها أي تقبل هو بعد أنا حزين اللو زغل لك قبل زي أبي هرسي نفس الناس كبتبوتا سدتني أنا توا أبتبوتا زين قبلو زلنا قاشا بس كقدم حدا حدا كاب نعب ندخل وناس خلو سب كدم كاب حدا رسب نعب على اسم رحمة خلو سبع فقر خلو كهذا نجاري نيرو لو مي قن رأيو سل امس بزحي سبعة النبرات مسات رأيو صالونهم كي رأس حمدي ويقلا وي درجو امس كالو تافتامات كوادا درو كاب حدا رسب زموسو سبعة بكادا لنا نقل نعنكم وصلوا مسلا زيدوليو نبيت صوبهم مسرح قوم رأي وتزمت زنا برا زي أبي هرز حب وسلا نبرة بيت أحوات بحدة كوفي لهم حب وسلا لهم يلا سلام من تاي والتسب لبو خابك زي أبي هرز حب يزالو نحنا سن أحواتنا يكون نسي نقوانو تون كن كبالي قربانا مخنياتو نحنا كم أرثوذكساويان مسكلهم كريستيان
بكريستوس حونات علنا مس كلهم زي أمنتي نجزي أبيهر زي فولتون زتفالة لعينة أمنتك بفترة حونات علنا أبانا إتن زن كم زن يلن أي قبعني ون زي أبيهر زي فولتون سلازي إذا بيوتها زغت عي خلقها كريستيانا وعيوتها تكن عي خلنا منيو عنيتو عدو قموتو حبرو درجات مرتو بزي يقدس كنقدر يقبع كنسرح يقبع كنعي يقبع ما انت زال ألماوي يودنا ما انتي عبزام درخل لنا اكزي آبهير زتحق وسلام زحق وسلام بيت كنونن سلازي زو ما بس مراز اللو حاد خلطة سدرا بيتنا بتي بحرياوي ببهاء مالسين كم زلو زمات سنبر عفون زمات سنبر عينة اخلي زمات سنبر برخت نايقا الشام قطبال وزته كله تاريفو لومي صحيح مسوقعو كاب عداقا يقوزو تعفون اللي انتخالي زي بزو حدا الزرار بعين الزرار بزلنا مبرت حوالنات تتمرت ناي سدرا بيت يترف يزول بي يحسس يزول بي بروخاتي سلازي بما كدوس حواري أولو سنتايبل أغايش تقبلنا خبلو ملأختي تقبلو أغايش تقبلنا يا مزبلو ملأختي تقبلو أبتاريخنا يابونا أبراهام أبو بوتات بيتكريسيان لومي معارقنا الباترياريكا بعلقونا أبراهام حادي لا تصوع أبو بوتات رأي ومو بخمي أبونا أبراهام سي إي ركبكو أركو استزادت ألم زنبال أبراهام انترفو أبراهام سي أمدر عركي رخبكون مبار رقاش مغبال سي عركة أملك تخوين يبكا يا عركة حدا مهور تقوينو قاسد بزحقوس عركة حدا حفتام تقوينو قاسد بزحقوس عركة منش حفت زخنك زي أبير مخانكا بزمن دجزي مبار بروخاتي سلاسي أجا استعلمون أبيت أبونا أبراهام كما جايش يتقبلوا جاش قبل الرخيل بيته حاد خوف مسبلا إنزا أهادو سلستو وإنزا سلستو أهادو سلستيو أبو اللهم فاسك الدس بروح هاد دقل الدس بيتا كريستيان حجو انتخن حزوز لنا قد يزي اكزي أبي هيرز حبو سلو بيت ما انتخن ونن نشامنا ينتبي تنسحتي مثل نخون سبات كنسوحين ودلينا احنا قلنا كنسحين ودلينا سلام انتهي كوستوس يغريب لنا نقدم ده بجا خيلك كان حاس خان نقدم نعم لخ يغريب للي زي بالك اربع عمد مسترت لبي اربع عمد نابشنخ نسحة زي تنكاسا غسكا انده حسبك كالتيفك خب امروخان ده دمسسكا زي أبيهر انت زخا خركا كم زي سمعك غم زي راحت خيط زل خسخا خدام نهيوتك واخت محرازي حسبك سلازي سبرو خي تملس قدم مسخا نقزع نفسخا تنسح يقول سلازي أبزي زولو تهيوت تنسح تخنكو يقول بقى كم يمالت مجمرتا سفر يقول عينة قيقا مزقبر نقدن أب صورتين السحاقة قرب على لني نبقى بنفسي كده خان السحاقة قرب يخبر كالاي أم نحد حدنا زلو ناي من بار هيوت السحاقة زعبلو لخون خلالو سبعي سلزغون كاس سبتم ما يتبه أي ملك عالك يدفو زخم زمان السلام ساقة أي مخايد تخل تمساقة زخيتن زي ملك عالك حز شيخ قزي سبعي انتخون كا سبعي تخل تقاقي يبلا يغربا للي يبلا عب اقرا ودق تاجب اقرا تودقك نفسها خي تمحاري لكو إذا تعبي الززة حدر لك سلازي ودك زي أبيه الكل تعبيت نديابلو الزودة أقول داي ولا بقزاخ أقايش يحلو ولا بقزاخ دك خي يحلو بيكا بايز غلو بيوم يتبل أبتقاق خلو قزي تنسح يغرى تحتت نسبات سبوقة بالنتكون حادة قزية كاب قزيات بصوة كردوس أبونا كيرولوس شاتشاي مبل مئتن عسر تو شجوشن باتريارك هاجر قبس أرثوذكساوية بيت كريستيانا نتي ناتو مواردية
بزي مفلات كالغط شم بزي متكاس معارك زلوهم سبعت كالئن بزي قبورو قبن متيوم سلزو مسكرو موزعت هيبوما وخز بلي انتو خونا قن دحرقزي كم توانجيل نازو بلو زي كلا عخدون يلاني سلزي اتو قداي عب كدوس سابونا بسيحو اتو جيغا خاب كالقود كم زنبري اتو واردية خاب جيغا خم زي نورو شو عمتا جيروم صويعهم نتو واردية صويعهم ودي لهم انا بدي لك امو يغرب لك دحرت مليسو من تاي لهم سباتنا يقدن ودايكا فليتو ما خونا كله ما لحد خمسة ثلاثة أربعة حمو الشمس زي مجلس سلازين عيد جن حقا وخوني لهم عب ورقة توزيهم ها بحق بسرعة يقرأ توام بصحف عقرب عمر ما لدي ما أنت زوار دي هذا بهذا ها أبونا يقرأ تحت توام حقوس بارزي تحي مالت معركة سلطانك نسبات كتبل قلولو ده أمبر سبات كتشوكونا ليك بنان سلازي عبد الله سبعي بحق سبعي تخون تونكا كدام اي غرتا ابي واتكا كدام النت كل وخر سخان بعد خاب اب النت بيتكا بيت نسح خوي اما ترى الشاب روخاتي بحكي اكزي ابي هيرز حق وصلو بيت من انت خهل ونا كل صمون مسن نقبل كل صمون مسن نقبل كل صمن كل صمن عم الدلاو مسن هلو سنبت حليفة لا سوني بزي احنا لنا سولوسون ربع سقري لن كتقاما قامنا سنبت كن كبالينا كل قزي ما عدك زي ابيهر مسن بابا كل قزي انن سبيتين دقين عبيتك زي ابيهر قد مسل مسن سقا ولدك زي ابي هير مسخون بحقنا سلام انت يزب لكم الله مخنياتو زي ابي هير كم زيبل سقا يزبل دم يزستي اباي ينبر انا دم ابو نبر سلازي كل هنا زلنا حررت امني وانا زا غزا مسيم زا غزا نبر الحردا بركز تنسحتن زي قدمي زبلنا نتبتاتنا مالو خينا زي ابي هير زنبرلون زي حكوسلو بيتي حرداء وايكون وزتن نعم لخزي سمرن هي وز وز حبيت كوين لكن زي أبيهر نرديت زقم قمر دمبر زي نقرر اللي بيت هاي قرن أنا توك زي أبيهر زي تبعي زي أقولون زي غفو سرح زي أقولون سلازي بروخاتي عبزا كل صومن تبل زخونا مدنقار نخي فترة لكم مزحف قداسي غفوتو عبوتاتنا بحقي كابر باعا عيتو زحيلو نجدن كساب أربعة تسببن أي بلو سلازي كل صومن سلامين تاي مغنياتو كل صومن زي كواني أب صوم أربعة كل ما عالتون انت تقبلنا لبك زي أبيهر بحزن بلي سلامين تاي كل ما عالتك زي أبيهر مسانا نبقزانا حزنا يوخن مدسة سلازوانا شعوب رقز كاك زي أبيهر زي حق وصلون زي صوم أربعة بيت كفو سلازي بل مزحاب قداسي غجمر كلهم تاي بل هالليلو يا أم أبو بئسي أبون تايبل كدوسات مزحفتي زي سمح كاب إزي مدرشات قديسو زلوة السقا إزي أبي هردما زي بل عنتل يسدد إن بيتا كريستيان كاب بيتا كريستيان يسوقوك سلزي نفس وكف كريستيان أب كله ناي كداسي دو مبال ناي قدن إذا أوايزي أب كدام أي زي ما تصري للو كدما أهدو سلزي زخوانا كريستيان أقديسو كي تقبل عند حركيلو هاي تعين ويكي ما اللو ويني علمو زوال تطانا قرع اللو ويا فقر زي أبيهر وجيلو اللو وي بزوح نقرات بزوح وي ويا تعلو سلازي بروخاتي بزي صبو عقات عمزي كون بيت ناس زي أبيهر زحقو صلو بيت ديو برقص نزن زبلنا ين شعت نتبتات حدا بمجمرتا بيتنا بيت قزي أبيهير قزي أبيهير زحابنا بيت مخانو مسن نفلت قصيلو بتنتبتات مسن عطو
صلوات زصلي له بيت مسخون وانجل تغنسيلو زنببلو مسخون حميت زي حمي له بيت مسخون اكاداتنانا دكو خمس خنا زغلص عينت اكاداتنا مسخون صرفي زي ترفلو بيت مسخون قدسات اسال زتسقلو بيت زتسقلو بيت مسخون تقبلت عقايش مسنخون تنسحت مسنخون كل صمون تقبلنا انو مصو بيت مسخون برقص اغزيابيهر زحو بسر بيت خون كمي اغزيابيهر املاخنا كابلعو السمايو بعمالا دنت قدسانو اتقدس وغنا حيلو سديدو بيتنا نصو بغزا نفسو زحو بسر بيت نخخون سعرتات نخنا كايد نزقدس علامة زخن جمر بزاقو يدقفنا كل خبر مسجانا مسجانا كبر لومن كل سعن نزل عالم عالم عمولي.